کون بچائے گا پاکستان؟ ہم بچائیں گے۔ سیٹاں کتنیاں؟ 75 سیٹیں ہیں ہماری۔ پاکستان کتنے تے بچسی؟ 100 پہ۔ تے ٻنہیں دیاں کتنیاں ہن؟ پاکستان تحریک انصاف کی 93 سیٹ ہے۔ ولا توں بچیسیں۔ Love you. میں نہ سکا تیری مٹھی جند کیتے وے شل تھیوے۔ آؤ سئیں۔ میں انہیں کے ودھا تے سہی، کون بچائے گا پاکستان؟ نواز شریف۔ ایویں شیل تھیویں۔ ادا اے ڳالھ تاں اوہا ہے، او پچھے ہݨ تک میں سرائیکی اچ ݙساں۔ تریمت جوان ہن، مطلب تریمت گھر آلی تے جوان ہوندا، ٹھیک ہے۔ پچھے گھر آلی اوندے کولوں تنگ آئی۔ اوں پچھے ونڄ کے پیو کوں دھاں پئی ݙیوے، وے ابا میݙی تاں جان چھڑوا، میں ایں گھر اچ گزارا نمی کر سڳدی۔ میکوں مریندے تے کٹیندے تے بس میں اتھوں تنگ ہیمی، میݙی کیویں جان چھڑوا۔ پر او پیو تاں بس سمجھدار بندہ ہئی۔ اوں آکھیا، بادشاہ ٹھیک ہے، جے توں تنگ ہیویں تاں اے تیکوں زہر دی پڑی ݙیندا پیاں، توں ونڄ کے جوان کوں کھوا ݙے۔ ہفتہ پورا اوندی ایویں خدمت کر جو اوکوں پتہ نہ لڳے جو میکوں ایں مارے یا ایہو میݙے نال ایویں کم کیتی کھڑی ہے، جتلے تک او ٹر نہ ونڄے۔ ٹھیک ہے سئیں، تریمت کوں ابے زہر دی پڑی چا ݙتی، او ونڄ کے ݙے ݙتی۔ ہفتہ ݙو ݙیہاڑاں تئیں میں اوں پچھے خدمت کیتی۔ او بس میں کولوں جیڑھیاں غلطیاں تھین، میں بس تیرے بغیر نمی رہ سڳدی، تاں میکوں معاف کر ݙیویں، تاں یہ تاں وہ فلاں۔ بس توں اپݨی ہی تے ٹھیک ہاویں۔ گھر اچ جھیڑے تھیندے ہن، سارا میݙا قصور ہوندا ہئی۔ جوان سوچے، اوں آکھیا پچھے ہݨ تاں حالات تاں ٹھیک تھی ڳئے، تریمت دی بندے دی ٻچی بݨ ڳئی ہے۔ ہݨ ایویں کراں، اگر او میݙی خدمت کریندی پئی ہے تاں میں وی ایندی خدمت کراں۔ جوان پچھے چا تے چا شاپنگ تے، تے ایݙے اوݙے، او جیویں اوں خدمت کیتی، اتھوں ݙوڑی اوں ولا کیتی ہے تریمت نال۔ تریمت کوں خیال آ ڳیا، اے تاں جوان تاں خدمت کریندا پئے میݙی، میں جتنی کریندی ہاں، اتھوں ݙوڑی میݙی ہے خدمت کریندے۔ ہݨ ہووے تے ایکوں کہیں طرح میں بچاواں۔ پیو کولوں ول ڳئی ہے، ابا ہنجے میں اوکوں نمی مارݨ چاہندی۔ ہݨ کیویں میکوں اینجھی چیز ݙے جو او زہر پلائی ہمی اوندا اتارا تھیوے۔ میں ایں جوان دے بغیر ہݨ نمی رہ سڳدی۔ اچھا، اوں آکھیا، اے ڳالھ ہے؟ اوں آکھیا، ابا ونڄ اپݨے گھر اچ خوش رہے، جیڑھی میں تیکوں زہر دی پوڑی ݙتی ہمی، او زہر دی پوڑی نہیں، او تیکوں میں نمک چا ݙتا ہا۔ نیت تیݙی اچ کھوٹ لڳدی ہئی میکوں۔ تے باقی تیݙا گھر اللہ خوش رکھسی تیکوں۔ تے ہݨ پچھے حالات پاکستان دے ایویں تھئے کھڑن، میاں صاحب اللہ سئیں کوں خوش رکھے، شیل تھیوے، کھادی ویندے ہو۔ سمجھ آ ڳئی نا، حالات ای تھئے کھڑن پاکستان دے سیاستدانیں دے۔ باقی لو you تھی ڳیا، کمال محبتاں۔ جیڑھیاں کوں چس آئی ویڈیو دے وچ کمنٹ وچ رائے ݙیسو تے فالو لازمی کریسو، محبتاں ونڈیسو۔ شیل تھیوو، باقی لو you تھی ڳیا، کمال محبتاں۔ مثال سݨی وے ݙیکھ کتھوں دی کتھاں ونڄ سٹی ہے میں۔ ہاں، باقی کمال محبتاں۔